دکان تے، فجر the time ہے، نماز ویلھا ہے۔ اللہ سئیاں کوئی سدھ کریں، کوئی چنڳا جیہاں گاہک آ ونڄے۔ حجامت کہیں دی بݨاؤں، کہیں دے ولا کہیں کے پیسے، سیلری ہتھے آوے۔ اللہ سئیاں کوئی سبب کریں۔ السلام علیکم۔ ادا کیویں حال ہے؟ میلے تے ونڄݨا ہے؟ حجامت تیری بݨاواں۔ ڳالھ اے ہے، میں تیری حجامت بݨائیندا۔ تے حجامت تیری ایں بݨاوݨی پوسی، میں الائیندا ڈھیر آں، حجامت گھٹ بݨائیندا۔ کیویں، منظور ہے ڳالھ؟ ہاں، میں الیساں ڈھیر، 10 منٹ میݙے الاوݨ جوڳے ہن، 20 منٹ حجامت دے ہن۔ کیویں حال ہے؟ ٹھیک ہے، اچھا۔ تاں ایݙو ٻہہ ہݨ، حجامت تیری میں بݨاواں، ٻہہ۔ ٻہہ تلے ٻہہ۔ گوݙے ٹیک ٻہہ۔ ادا اے میݙا ہے برش ہݨ۔ ادا وات پر وات۔ اے وچ پا ٻہہ۔ اے ایویں ہے۔ ہاں، جو کھلݨا نہیں۔ میں پہلے ہی تیکوں کہ 10 منٹ حجامت، میݙے ول، میݙے ول۔ 10 منٹ حجامت تے 20 منٹ الاوݨ دے۔ ادا ابتے نہیں تے ای پا ٻہہ۔ چپ۔ کھلݨا نہیں۔ اڳے فلم ݙیکھݨ ونڄݨے، ولا کھلدیں توں۔ ہݨ وال کترو۔ ادا میݙی حجامت تاں بݨواوݨی، حجامت تاں میں ویندا ونڄاں پیا۔ اے کڈھ کیوں رکھی آئی ہے؟ خرچ نہ مار، خرچ۔ خرچ نہ مار۔ جا میں ویندا۔ نہ ویندا ہی ہے۔ میں اپݨا حجامت ایویں بݨاوݨی ہے۔ ویندا ہی تیرے ناں دی ڳالھ۔ نیویں ویندا جی چھٹا، اتھے گاؤں اچ ایہو ہک اپݨا مستری ہے جیڑھا حجامت بݨاوݨ والا۔ ٻیا لہہ ونڄے پتہ کائے نی، اتھاں دیہات دی حجامت بݨ پوی آ۔ ڳالھیں سݨݨ واسطے سادہ نی میں، 10 منٹ میں ڳالھیں کرݨیاں نا۔ اچھا، 10 منٹ ڳالھیں کر، بھرا ایسا۔ ہاں، میں ہݨ ڳالھیں کریساں۔ اچھا، ادا حجامت تیری میں ہݨ ٻئے طریقے نال بݨائیندا، ہک اے پی وی حجامت، تیکوں پتہ لڳسی۔ اے کیا آیا؟ کت واسطے ڳئی پیا وا، کھڑ۔ گاہک ڳئے سرو۔ آرام ساکوں ہی نہیں آندا، سئیں آہدے حجامت بݨاؤں، ڳئے پیا گاہک۔ اللہ سئیاں ہݨ کوئی ݙوجھا گاہک ݙے۔ بدبخت گاہک ہا جیڑھا ہتھ کھڑا ہی نہیں۔ ݙیکھو، ٹرائی مریندے، 5 منٹ ٻہندے ہیں اتھائیں دکان تے، گاہک نواں آ ویسی کوئی۔ ہݨ اٹھدے ہیں، دکان تے آندا ہے کوئی نہ، بس خالی تھی ڳئی ہے دکان۔ گاہک ساݙے ہتھے لڳدے نہیں۔ گاہک ٻنہیں دے ہتھے آندن، ساݙے ہتھے گاہک کتھاں آندن؟ اساں پائی ہی ویندے ہیں۔ کوئی مستری ہے، اکیلے ڳئے یارو۔ ہݨ میں مستری کول دا میں کول۔ آ تاں ڄلوں دکان تے۔ آ دا۔ تیݙی ول حجامت بݨاؤں۔ ٻہہ، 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 اتھائیں۔ اتھائیں ٻہہ۔ برش کلیئر ہر شے رکھ ݙیو۔ کلیئر، میݙے بھال، میݙے بھال۔ او، نویں ڈش لا بیٹھن۔ ادا، میں تیکوں سدھی ݙساں۔ 20 منٹ میں حجامت تے لیندا رہندا۔ 30 منٹ میݙے الاوݨ تے ہوندے ہن۔ ٹھیک ہے نا، ٹھیک ہے۔ دیر اپݨا تھی ویسی، گھنٹہ، ݙیڈھ گھنٹے دے بعد تیری حجامت ونڄ بݨسی۔ قبول ہے؟ قبول ہے۔ اے بݨاواں۔ حجامت بݨائیندا پیا، اے برش مار گھنا۔ یارا، یارا، ایکوں دھووں چا، اے میں رکھی ودا سپیشل۔ ادا ٻکری مردی پئی ہے۔ کیا ہی کھائی ہے؟ ٻکری مردی پئی ہے۔ ٻکری بیمار ہے؟ ہاں۔ میں ایندی حجامت بݨائیندا ٻیٹھاں۔ توں ونڄ ٻکری کوں سیواں ڳڑھپ پلا۔ وت آ ویندن سدھے تھی پتہ لڳے حجامت بݨی نہیں جوان دی۔ شٹاک تھی ٻکری مردی پئی ہے۔ واہ میݙی چھوڑ۔ حجامت۔ وائے، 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 مک ڳئی، ٹکر ڳا، وائے، روٹی چاوی دے واسطے، چھوڑ ݙے، چھوڑ ݙے۔ یارا، 10 روپے تیکوں ہوتے ہوتے، میں گݙے صاحب یہ ایکوں چھوڑ ݙے۔ حجامت دے پیسے نہ گھنساں میں۔ حجامت دے پیسے میں نہ گھنساں، ایکوں چھوڑ، چھوڑ ݙے۔ ہاں، چھوڑ ݙے، ایکوں حجامت دے پیسے نہ گھنساں، چھوڑ ݙے۔ ہاں، چمبڑ ڳئے سرو، گھروں روٹی کیڑھا کھا کے آیا وے؟ کھا آیا، پچھے ایکوں چمبڑنا ہا۔ ہاں، خیال کیتا کر اپݨا۔ اتھ مستری آیا ٻیٹھے، ہاں۔ کہیں کوٹھے پلستر کرݨے ہوون، سݙ ونڄن، حجامت دے نال نال میں مستری بݨ گھندا ہاں۔ یارا، سدھا تھی، کریم لاواں حجامت دے نال نال۔ چیئرمین صاحب۔ ہاں۔ ٻکری کوں سوا گرا پلیندی ہے۔ ہاں۔ ٻکری ہݨ پئی مردی ہے۔ ٻکری مر ڳئی ہے؟ ہاں۔ ٻکری مر ڳئی ہے تاں حجامت ہی تھی ڳئی ہے۔ آ اٹھو اے، ہݨ توں ٻکری دو ونڄ۔ اپݨا ٻکری دو ونڄ، شام دا وری میݙے چا آویں۔ ٹھیک ہے، چل مچ کر۔ اٹھو۔ ہاں، اپݨا ویندے۔